ٽيون ڏهاڙو جي ڳالهه آ. مون کي رحمتپور شريف ۾ به حڪم ٿيو هو ته مان حاضر ٿيان. ٻارو شريف هو. پر اتفاق اهڙو ٿيو جو منهنجو پروگرام هو بلوچستان ڏي، لس ٻيلي ڪراچي کان ٻاهران هيئن مٿي خضدار واري پاسي. اڳي گذريل جمعي کان جو ويو هوس ته يڪو اهو مون کي ٽائيم لڳي ويو مان ٻارهين شريف تي پهچي ڪونه سگهيس. اتي لس ٻيلي شهر ۾ وهابين اشتهار هڪڙو ورهايو منهنجي جلسي کان 20 ڏينهن اڳ ۾ ته عبدالله شاهه ٿو چوي ته 20 لک مان انعام ڏيندس ان ماڻهوء کي جيڪو مون سان مناظرو ڪري ۽ مون کي هي هي فلاڻا فلاڻا مسئلا، نبي کي علم غيب آ، صلوة و سلام، اولياء الله جي مزارات تي وڃڻ وغيره وغيره اهو ڪو ثابت ڪري ڏي ته 20 لک انعام ڏيانس. اهو اشتهار مون وٽ هتي موجود به آهي. ائين اتفاق سان کيسي ۾ رهجي ويو. اتي اسان جا جيڪي ٻيلي جي شهر ۾ علماء اهل سنت هن، انهن اهو اشتهار کڻي سڌا ويا هليا اي سي صاحب وٽ. بابا هي ديوبندن وهابين اشتهار ڇپرايو آ، جنهن ۾ چون ٿا ته اسان 20 لک انعام ڏينداسين، شاهه اچي ٿو مناظرو ٿيندو. سو اسان کي اها چئلينج قبول آ. اسان جو مفتي صاحب ڇهين، ستين، اٺين، نائين تاريخ، ڏهين تاريخ تائين هتي اچي ٿو. لس ٻيلي ۾ اوسي پاسي جلسا اٿس. اوهان هن ديوبندين کي چئو ته 20 لک جمع ڪرايو، عبدالله شاهه کي وٺي اچو، مفتي اچي ٿو مناظرو ٿيندو. مناظر اهل سنت مفتي عبدالرحيم صاحب. ٿڌا ته ٿيو. دوستو شرط ته هنن رکيو نه ته 20 لک ڏينداسين. هاڻ 20 لک رکن ڪنهن امين وٽ ته مناظرو ٿئي نه سائين. اسان جي مولوي صاحبن ايس ڊي ايم صاحب کي چيو اي سي صاحب کي چيوسين ٺيڪ آ مناظري جي چئلينج قبول آ 20 لک جمع ڪن شاهه کي وٺي اچن اسان جو مفتي صاحب فلاڻي تاريخ اچي ٿو. توجه ڪري ڏوڪري جا مسلمان هي ڳالهه ٻڌڻ جي اٿو ياد ڪرڻ جهڙي اٿو. جنهن مهل ايس ڊي ايم صاحب ان کي گهرايو، اي سي صاحب گهرايو، بابا اچو ميدان ۾، تنهن مهل چوڻ لڳاسين اشتهار ته برابر آهي، پر هاڻي اسان ته ڪونه اشتهار لکيو آهي، لکيو آهي عبدالله شاهه. تنهنجي ڪري اسان کي موڪل ڏيو ته شاهه سان ڳالهائي وٺي اچونس، 20 لک به رکون اچي. چي توهان کي موڪل آ 20 ڏينهن جلسي کان اڳ ۾، هاڻي وڃو، مفتي صاحب ستين اٺين نائين ٻيلي جي شهر ۾ آ، اوهان ان سان ڀلي مناظرو ڪيو. هو سي اتئون پٽڪا ٻڌي نڪتا. بلوچستان مان ٻيلي مون هليا ڪراچي آيا. ڪراچي مان ڳولي شاهه کي وڃي سکر ۾ هٿ ڪيائون. هٿ ڪري چيو بابا هي اشتهار هي 20 لک هو هاڻي هل نه ڏي خير جو ٻيلي. مفتي ته پهچي ويندو. اچي گاريون ڏنائين پنهنجن کي. لاهي سڀن جو پٽڪو هڻي ڌوڙ ڪئي. چيائين نڀاڳا ان اشتهار جي مون کي خبر ئي ڪانهي. پهرين پهرين ته جيڪي توهان ڳالهيون اشتهار ۾ لکيون آهن، اهي مون کي ڪرڻيون پونديون ثابت ته اهي بريلوين اهل سنت وارن جا عقيدا آهن. اهي ته هنن جا عقيدا توهان لکيا آهن، اهي ته اٿن ئي ڪين ڪي، مان ڪاٿئون ثابت ڪيان؟ اوهان ته 20 لک ٿا چئو، مان وٽ ته 20 روپيا به ڪونهن، مان ڪٿان ڏيندس؟ مان نه هلندوسان، وڃي پاڻ منهن ڏيو. سائين مهرباني ڪر، عزت جو سوال آ، ديوبنديت جي ٻيڙي ٿي ٻڏي، چي ڀلي ٻڏي. مان توهان سان ٻڌل ناهيان. توهان ڇو بغير منهنجي پڇا جي اشتهار ڇپرايو آ؟ سائين ٽي ڏينهن ٽي راتيون هن وٽ ويٺا ها، منٿون ميڙيون قرآن جا ميڙ، پر شاهه چيو ته حرام جي مان هلان. منٿ ڀلو ڪري واپس اتي پهتا. ڏينهن گذرندي دير ڪانهي، فقير به اتي وڃي پهتو. منهنجا پيارا دوست ٻيلي جو شهر شاهد آ، اتي تقريرون ٿيون، ٽي ڏهاڙا منهنجو پروگرام هو. منهنجا پيارا ڀاء، ٽن ڏينهن تائين ڪو به هنن جو مولوي ظاهر ڪونه ٿيو. مان وري اعلان ڪيو، بابا توهان چيو آ 20 لک، مان توهان کي 19 لک 80 هزار ڇڏيان ٿو، رڳو 20,000 کڻي اچو. اوهان سمجهو ٿا نه سائين؟ توهان ويهن لکن جي شرط هنئي آ، مان توهان کي 19 لک به ڇڏيان ٿو، 80,000 ٻيا به ڇڏيانو ٿو، رڳو 20,000 اچي جمع ڪرايو، رڳو ملو آڻيو ته ملهه ٿئي خبر پئجي وڃي. ڳالهه مون کي اها ڪرڻي هئي جيڪا توهان کي هاڻي ٿو ٻڌايان. جلسو جڏهن ختم ٿي ويا، انهن جي شهر جا جيڪي اتي ٻيلي جي شهر جا چڱا مڙس ها ديوبندي وهابي، اهي صبح جو مون وٽ مون سان ملڻ آيا، مون کي چئون سائين هاڻي اسان جا مولوي ته نٿا اچن، پر اسان سان ٿورڙو ڳالهايو. مون چيو توهان عالم آهيو؟ چيو سائين نه. عربي ڄاڻو ٿا؟ چيو سائين نه. مون چيو توهان عالم به ناهيو، عربي به نٿا ڄاڻو، جاهل هو، مان توهان سان ڇا ڳالهايان؟ چيوسين توهان ڪهڙي موضوع تي ڳالهائيندؤ؟ مون چيو توهان جي ديوبندي عالمن جون ڪفريه عبارتون هن، جنهن ۾ هنن الله جي گستاخي ڪئي آ، رسول جي گستاخي ڪئي آ، صحابه جي گستاخي ڪئي آ، اهل بيت جي گستاخي ڪئي آ، اولياء الله جي گستاخي ڪئي آ. اوهان پڙهيا لکيا ماستر ماڻهو آهيو، ڪتاب کولي توهان جي آڏو رکان ٿو، اوهان پاڻ پڙهي فيصلو ڪيو ته هيء عبارت مسلمان جي ٿي سگهي ٿي؟ خدا شاهد آ، اتان جا مقامي ماڻهو شاهد هن ۽ اتي ٻيلي جي علائقي جو قومي سردار آ رونجها قوم جو حاجي محمد عالم ان جو نالو آ، ان کي به وٺي اچي قومي سردار کي ويهاريائون، اتي سردارن جي وڏي عزت آ، سائين تون به ويهي ڳالهيون ٻڌ. او سردار صاحب اچي ويٺو، ان جي روبرو اهي ٻئي ديوبندي سرغنا، هڪڙي جو نالو هو حاجي موسيٰ، ٻئي جو نالو هو محمد صادق، اتي پوري ٻيلي جا خاص ديوبنديت جا صدر آهن، اٿي بيهي چون ٿا، اسان جا مولوي اڄ کان سئو 200 سال اڳي مري ويا هن، ديوبندين جا اڪابر، انهن جي اسان کي ڪا خبر ڪانهي ڪا ته مسلمان ٿي مئا الائي ڪافر ٿي مئا. اهي جيڪڏهن مئا ته الائي مسلمان ٿي مئا الائي ڪافر ٿي مئا. پوء اسان انهن جو ٺيڪو ته ڪونه کنيو آهي جو اسان انهن جي ڪتابن جي توهان جي مٿان مناظرو ڪيون. اهي گند کائي ويا، اهي بڪواز ڪري ويا، اهي ڪنيون عبارتون لکي مري ويا. مرڻ کان پوء الائي مؤمن ٿي مئا الائي ڪافر ٿي مئا. انهن جي باري ۾ آئون تان اسين توهان سان ڪونه ڳالهائينداسون. مون چيو حيف آ. توهان انهن جي ڪڍ به لڳا ٿا وتو ته اسان جا اڪابر هن، وري پڪ به ڪانهيو ته ايمان سان مئا يا نه مئا، پر مان عبدالرحيم دعويٰ ٿو ڪيان، مان حضرت ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني، حيدر ڪرار، امام حسن، امام حسين، هيٺ هلندو آ عبدالقادر جيلاني پيرن جو پير رحمة الله تعالٰي عليه، پنهنجي استادن مرشدن ڪريمن تان هر هڪ ڳالهه جو ذميدار آهيان ته اسان جي مرشدن جيڪا ڳالهه ڪئي آهي ان کي مان قرآن حديث مان ثابت ڪندس. توهان ٿا چئو ته اسان جي مولوين لاء ايمان تي مئا الاء بي ايمان ٿي مئا. اسان کي يقين آ ته اسان جا الحمدلله ايمان سان ويا. اسان جا چئو ايمان سان ويا. هو اهڙن جي ڪڍ لڳا آهن جو هن کي پاڻ کي به پڪ ڪانه چوندا الاء بي ايمان ٿي مئا الاء ايمان تي مئا. توهان کي يقين آ نه توهان جا اسان جا مرشد ايمان سان ويا نه؟ پڪ اٿو نه؟ سهڻي صديق کان وٺي ڪري موجوده دور تائين جيڪي به اسان جا مشائخ، اساتذه، بزرگ، صالح، نيڪ ٻانها گذري چڪا آهن، 1400 سال گذري ويا آهن پر الحمدلله اسان جو ايمان آ، اسان جا سڀ ايمان سان ويا آهن. هي چون ٿا خبر ناهي اسان وارا بيمان ٿي مئا الائي ڪافر ٿي مئا، اسان کي ڪا خبر ڪانهي، هنن جي عبارتن جا اسان جوابدار ناهيون، اڙي اسان شاهه لطيف جي هڪڙي هڪڙي شعر جا به جوابدار آهيون. شاهه عبداللطيف رحمة الله عليه جيڪڏهن ڪو شعر چيو آ. ان جي به جوابداري اسان کڻون ٿا ته آء تون ميدان ۾ آء توکي ثابت ڪري ڏيکاريان ته شاهه صاحب سچ چيو آهي. توهان انهن جي پٺيان به لڳا هو. انهن جي عقيدي جا پاڻ کي سڏايو به ٿا ۽ ان کان پوء وري توهان چئو ٿا ته اسان کي ڪا جوابداري ڪانهي ڪا. الحمدلله جيڪو جنهن جي ڪڍ لڳندو آهي ان جي جوابداري کڻي پوء لڳندو آهي. هائو يا نه؟ اوهان کي پنهنجي مشائخن تي ڀروسو آهي؟ پنهنجي پيرن فقيرن تي ڀروسو آهي؟ پنهنجي امامن درويشن تي عقيدو آهي؟ اولياء الله تي ڀروسو آهي؟ محبوب محمد ڪريم جي غلامن اصحابن تي ڀروسو آهي؟ اهل بيتن ڪرامن تي ڀروسو آهي؟